حقي مالتي كل نجا كتسمعوا كسكا مترشاك قدمكم يه مالتي سلام سلام كميك انيهم انا حفتهم سوزين كنت حد متاهم داولكو كلاتكم دما نابزي بيكي ناي سوزان يوتيوب channel زمتهم ازي الى مسكن حدش لهم قوم سبسكرايب من قولي ترسيهم سبسكرايب ازغوركم لي دما استمجرشا مساي فيديو بمطرح لايك مقبر أي ترسعون كلكم دلي مالتي وعسرت شحن ختم نايو علي فيديوهات نختعن كلاتكم كتحجزوني كتتحاورون ما بتحتنا حتىكم مالتي وسناي وسلام أو هودكم يخون ليسكم الفيديو لما حتى إن عليك حدش نجار تفكروني مالتي مالت حد جزء ودي تبعتي كاكبر أنتر بزح نجارات في التأمين دبري خليه مالتي ومهنياتو نا ودي تبعتي تزعمي تدرس كوريو إلى حسوا أنا مالتي نام كورو كتنكف كل دما من البعض كجورم لي خل نجارات أي حماس مريل ولا نجارات كتب لنا يدخلني يعني ولا حسابات نحد أتتنكف كوينو لعند ما نجار أحمى أنا كره كتره وتخيل عينة تسويه ملالبات إزتات نقرات كبر كيتان كفكا بزح نقرات بلشد فرير كاجن بتحتنا بفقر دماء قالتيفو نايم ملاس نايم بقياس نقرات ما تقول اللو مالتينا هل جزي كم نقرات لقات مكان نقرات بزحات يوم على شيء لعل ما نم دماء أو لخون يكون أو هيوت أو حدا بتشالي كونه أو زخون يكون أم حزنت أو قربتنا أو حونت لعلمان النجار تزعبي أمنت يوم مالتي أمنت إن حفريسو أمنت إن حتبالاشو دما بزخوني يكون قالت كستخاخلي خليو بزخوني يكون فقري بزخوني يكون حساب بزخوني يكون نبرات بزخوني يكون جنزب كستخاخل يخليو جن تستخاخل كم يمثلكم كم برتقون نوال موي إذا برتقو بلاستيك ودي مالسكا جيركا أخبيبكا برتقو تمثيلات خلايخا جن لخون النجار بستفاد نجار جن نقابلت ما يندي حرفتيس كلا جن تأمت مالته يكونن دخون النجار نحجر كلا بتنقلات جرا مفساس مبلشاو نجارات أي تعرفنيو السم اللي نحدا تبالاش كوينو من الوقت مس جزء مش شجعت لسانكا مس جزء لخون النجار سلتقول لك ودما سكيو خون دحان أنا عبي أنا لبم أنا حش أنا نيشتن الرجال كاو يحش بعد ما بتحساس بزفال لي نجارات يحش لنا نتنجارات بتاعي بهالجنة كنستخاخلنا خلينا لخون نجار بستفترة ولكن أنت لبنا أنت أمنتنا مفراسو مبلشاو أي ترفوني مهنياتو مجمرتا دعوة سلالة مالتيو كاو قلت دما قال كدان كا بእግዚአብሔር بتعمل كبرت للو بتعمل خبر ነገር لحل مهنم ነገር اب هيوت كان مجمرتا نفتي هيوت تأتخلها مسرت لخونه ነገር لحالي يكونو قال كدان يو مال قال كدان كا بتعمل تخبده مكلتيها قالك تأتولو مس እግዚአብሔር تراهولو حدا خوينا انا الكا انتن تبلو نجرينا قال كدان اتزعبي نجري لخونه ነገር كمس قالك بتقال كدان كا تمحيلكاس بقايو ወይ ዝኾነ ነገር እንድሕዳ ኮይንካ ቃል ኪዳን እንዴት ትርኡን እንታይ ደሞ ቃል ኪዳን ኣሲርኩም ወይ ድማ ቃል ኪዳን ኣሲሮም ደ ይባሃል ምክንያቱ ዓብይ ነገር ስለዝኾነ ማለት እዩ ከም እምነት ልክዕና ወጋ ቃል ኪዳን ወጋ ኣምና እንዳሕለ ንፈልጥ ኮይና ሕማቕ ነገራት ይኹን ዘይረውሑ ነገራት ንክንሰርሕ ድማ ንግደድ ኢና ማለት እዩ እና ስለዚ ወጋ እምነትን ቃል ኪዳን እንድሕዳ ፍልና ኮይና ኣብ ሂወትና ኣብ ሓዳርና እምነትና ፅኑዓት ኮይና ፈረይቲ ፀገይቲ ኮይና ብዙሕ ኣሽሓት ወሊድና ከም ወለድና ድማ بحنتها أرجنا بحنتها بيكون مقاورنا لبلا حسب نخنا متنجددنا مالتنا عليك سامس حج ساعات قولي لون إن جر إمنتي ولا وجا قال كده وجا تقيل بعد اللي يفلت كوينو زبل حطه نختار عندما تقدر لها مالتي توسخ ما اللي تتكمل نمزل نجارات كاب سمعت أنتار كاب تزنورون فقري أنتار تفوتيوني نجارات دما أنت نخون زيادة أجدد وني مالتينا دي تحدي حاريواني ودما تحدي مش شجاع خوينا الدنيا تحدي للي ظهرنا نجار كتير يخلى ودما أبجز أبتفر على نجارات استفر على كافني مجموعة تزنورون فقري لفت مجموعة تزنورون فقرا وحدار فقرا بهيوت أكبر منامن قطعت بتعمل كتقول لك لا أو خويدو زعقولو نجار تفتيرني مالتيو زخنا نجار كحب زي الأوطري نعم حزقت تيمتها مالتيو إن مفتحي مقامات إن زحشة نجارات ممتع إن كم خمس تخاني خمسي كم سواء على فنة وسيركا مود ما بين يكونتن سدرايوم وليد عيانا
ምስታት ነገራት ድዩ ምቕዳም ድበልፅ ወይ ድማ ነገራት ንምሽራሽ ካብ ነገር ሕልፊ ዘረባ ንዘይምስማዕ ካብቲ ሰብ ሕልፊ ቃላት ንዘይምውፃእ ኢኻ ክትሃድም ዘለካ ኢለ ዝሓስብ ኣነ ማለት እዩና ስለዚ ንስኻትኩም ብኸመይ ትርእይዎ ኣነ ከም ዝመስለኒ ዝኾነ ይኹን ይፈጠር ዋላ ማሓዛኻትኩም ቤስት ፍሬንድኻትኩም ዝኾነ ይኹን ርክብ ናይ ስራሕ መሳርሕትካ ይኹን ዝኾነ ነገር ዋላ ይኹን ብዘይ የገድስ ማለት እዩ ጉዳይ ሓዳርካ ግን ከም ስለዝብልንስ ገዛ ክሓድር ከም ስለዝህንስ ኣብዚ ክውዕል ከም ስለዝህንስ ዝኾነ ነገር ከምዚ ለዓይነቱ ነገራት ክንገብር ኣለና ኢለ ኣይሓስብ ማለት እዩ ዋላ ክርስትም ንበል እምበር ኣብ ውሽጥና ኣብ ጎዳና ኣብ ጓጓና ኮይና ይህን ሚሂን ተባሂልና እቲ ፍታሕ ተኮይኑ ክትፍታሕ ለይ ፍታሕ ተኮይኑ ንዝፍትሖ ኣካል ንኣብነት ኣዴና ክትኮን ትኽእል ኣቦና ክኸውን ይኽእል ኣካል እቲና መጨረሻ ኣኺር ምስ በፅሐ ማለት እዩ ደአና ክነፍልጥ መፍትሒ ክነምፅእ ዝግበአና እምበር ኳሕ ብዘለ ቁፅሪ እሞ ከስተኻኸል ዝግብኦ ነገራት ጉዳይ እምነት ጉዳይ ፍቅራዊ ነገራት ዝኾነ ነገር ባዕልኻ ንክተስተኻኽልስ ዓብይ ተኽእሎ እዩ ዘለካና እስታት ነገራት ምፍታሕ እንድሕር ዘይንኽእል ኮይና ወይ ናብቲ ሓዳር ናብቲ ፍቅሪ ዘይምእታው እስታት ነገራት ሓላፍነት ወሲድና ምፍታሕ ከም ንኽእል ዓርሲ እምነት ሃልይና ንዝኾነ ይኹን ነገራት ክንደይ ግዜ ይቅርታን ሕድገትን ክገብረለኒ ኢልና እንድሕር ዘይነኣቶ ኮይና ከመይ ዓይነት ሂወት ክህልወኒ ይኽእል ብምፍታሕ ዝተማልአ ሂወት ብፍቅራዊ ነገር ዝተማልአ ሂወት ብክብሪ ዝተማልአ ሂወት ከመይ ዓይነት ሂወት ክህልወኒ ዝኽእል ኢልና በይና ሓሲብና ዘይነኣትዎ ነገር እንድሕር ኮይኑ ከቢድ እዩ ማለት ንዓና ምናልባት ንሽዑ እርካታ ክስምዐና ይኽእል እዩ ምስቲ ካልእ ሰብ ስለለኸና ፅቡቅ ስምዒት ክስምዐና ይኽእል እዩ ግን ጥዋሕ ንኮቲ ሂወት ንሱ ይቕፅል እዩ ኣይቕፅልን እዩ ምክንያቱ መጀመርታኻ ዝነበርካዮ ሂወት ከመይ ነይሩ ሕጂ ከመይ ተፈጢሩኒ ምስቲ ትቕፅሎ ዘለካ ሰብ ፅባሕ ንኮ ከመይ ይኽብል ኣይትፈልጦን ኢኻ ስለዚ እቲ ናይ መጀመርታ ነገራት ኣብ እምነትካ ፀኒዕካ ኢኻ ክተስተኻኸል ፅቡቅ ነገራት ንክትገብር ሂወትካ ንክተስተኻኸል ጎጆኻ ንክተማሙቕ ከም ሰብኣይ ሓላፍነት ክትወስድ ከም ሰብኣይ ልምከር ልግሰፅ ነገራት ገሲፅካ መኺርካ ኣብ መስመሩ ኢኻ ክተትዎ ዝግበአካ እምበር ኳሕ ብዘለ ቁፅሪ ሰበይትካ ከም ስለለበትካ ቁፅሪ ገፃ ስለዛዕፀፈትልካ ቁፅሪ እንዳ መሓዛኻ ከይድካ ምሕዳር ምውዓል ምምሳሕ ዝያዳ ነገራት ንምብልሻው ዝያዳ ነገራት ኣብ ሕማቅ ነገራት ንምውዳቅ ዝያዳ ነገራት ካብ ዝፀገመ ናብ ዝኸፍአ ነገራት ንምኻድ ኢና ስለዚ ጠኒሳ ትበሃል ዘላ ኣሌክስ ኣብ ሕክምና ወሲዱ ምርመራ እቲ ውፅኢት ንክፍለጥ ቀዳማይ ነገር ካልኣይ ነገር ድማ ናይ መን ምዃኑ ባዕላ ንክትናገር ሪል ናይ ሓቂ ጥንስቲ እንድሕር ኮይና ፕራንክ ክትገብሮ ምናልባት ክትህሉ ትኽእል ዝብል ግመ ስለ ዘሎ እስታት ነገራት ተፃርዩ ብድሕሪ ኢዳ ኣቦነቱ ናይቲ ዝተጠነሰ ህፃን ንክተፍልጥ ሂወቱን ሓዳሩን ንክትስተኻኸል ኣሌክስ ላ ይቅርታን ሕድገትን ገይሩ ሊልም እቲ ሓቂ ፈሊጣ ይቅርታን ሕድገትን ገይራ ናብ ገዛኣ መሊሳ ከም ናይ መጀመርታ ፍቅራዊ ሂወቶም ክቅፅል ብዙሕ ነገራት ክሰርሕዎም ዝግብኡ ነገራት ንክሰርሑ ኣብ ቀፃሊ ዓብይ ዝኾነ ተስፊት እንታይ ዝበሃል ተስፋ ኣለና ማለት ኢና ኩላና ከምኡ ዓይነታት ተሓሳስባ ክህልወና እኒኦ ኣብ ገዛና ኣብ ጓጓና ኣብ ውሽጥና ቃል ኪዳን ክኸብር እኒኦ ምክብባር ክህሉ እኒኦ እምነትና ዝዓበየ ነገር ናይ ቀዳማይ ደረጃ ክንህበሉ እኒአና ኢለ ይሓስብ ማለት እዩና ናይ ልማዓንቲ ፍልይ እዚኣ ትመስል ነይራ እንድሕር ተመችኩም ድሕር ኢልኩም ኮይኑ ላይክ ምጋር ኣይትረስዕኹም ተሰናይ ንዓኹም